سہب انت، زر انت، زندگی انت۔ روچ ءَ وتی برانز نوکی زمین ءِ دلبند ءَ ایر داتگ انت۔ ہر چیز رژنا ششتگ ءُ زیبا کتگ۔ شما کہ زرا کائے، دو چیز شمارا وش اتک کنت۔ یکے چولانی توار، دومی ماہیگ ءِ بو۔ ماہیگ کیا وش نہ بیت؟ منا وَ سک وش بیت۔ مرچی بیا چہ دریاورد ءُ لس مہلوکا جست کریں کہ آہاں کجام کجام ماہیگ وش بنت ءُ اے زانگ ءِ جہدا ہم کنیں کہ آ چنچو ماہیگانی ناماں زاننت۔ واجہ تئی نام کئے؟ من نام عابد۔ عابد، ترا سجناں چی گیشتر کجام ماہیگ وشتر بی؟ منا سجناں چی مشکو وشتر بی۔ اچھا، ترا مشکو وشتر بی ءُ تو چنچو ماہیگ ءِ ناما زانئے؟ ما بازیں ماہیگ ءِ ناما زاناں۔ باریں تو چندیں ماہیگانی ناما گوشت کنئے؟ یکے گولیں، یکے مشکویں، یکے لجریں، یکے سیمیں، یکے سونامیں، گلبتیں۔ ناودا انور، ترا سجناں چی گیشتر کجام ماہیگ وش بی؟ منا واجہ گور وش بی۔ او ترا گور کہ وش بی، گڑا تو گور ءِ شکار کدی کتا؟ جی ہاں، کتا۔ او تو چنچو ماہیگ ءِ نام زانئے؟ ما تقریباً باز زاناں، بلے من دپانی نیایاں نا۔ لہتے ہمینچو تئی ذہنانی ہستیں، ہمشا تو گوشت کنئے؟ جی ہو۔ یکے گوریں، گلبتیں، سارومیں، گیدریں، کشکییں، اوریں، او ہستیں گزیریں، کمپویں، او کنکاوڑیں، او دگہ سونامیں۔ گوادر ءِ توکا کجام ماہیگ گیشتر گران انت، یعنی کہ آئی قیمت باز انت؟ آ تگل میں۔ چیا انچو گران بیت؟ آ بلے کہ اسپیتیں آئی گوشے پاپلیٹ۔ اچھا۔ ڈنی ملکاں روتیں۔ آئی کلوی 3000، 3500، 3800 دیگیں۔ بستر نیادے ماہیگ ہمائیں۔ او تگل میں و ہستے یکی کہتے بانگڑا۔ آئی کلوی تقریباً 400، 500، 600 کلو۔ بانگڑا ہے۔ اشکو نا، محنتی چیز ہمیش ہے کہ گور ہیں، 1100، 1200 آئی قیمت ہیں۔ اور تگل میں ایشی گیشتر ہیں۔ اور ہیں، ایشی بلکہ کمو 200، 300 آ، کمو جالتر بی۔ یک دورے گوادر ءِ دریاوردانی زند جاور گہتر بیتگاں۔ زر آزاد بیتگ۔ ناں دری دز بیتہ، ناں ٹرالر بیتہ ءُ ناں دریا رو آئے بندش بیتہ۔ بلے مرچاں چیز آ پیسری دابا نہ انت۔ اے ٹامب ءُ آسن ءِ کوٹی مزنیں کہ استیں، ایشی ءَ تقریباً 30 سال ءَ برزیں کہ اے ادا بیلجیم ءَ جوڑ کتگ ءُ ایشی تہا چی کار بیگیں، اے کار ءَ شما گندگ ءَ، انچوش کہ ایشی تہا ماہیگ زیرگ بی، ایشی تہا ماہیگاں بہا ہم کننتیں، ایشی تہا ماہیگ ءِ برگ ءُ دئیگ ہم بنتیں۔ سجن چی ساری سنگت، تو وتی نام ءَ مارا بگوش۔ سر، منی نام عبداللہ بلوچ ایں۔ عبداللہ بلوچ، ترا ماہیگانی توکا سجن چی گیشتر کجام ماہیگ وش بی؟ ماہیگ چونا سجہ وشاں، بلے مئے کرا ما جو گوادر مردم ہما ماہیگ سیزن بی ما ہمائی وریں وش مئے دلا۔ یعنی کہ ہما ماہیگ شما سیزن سرا ورتاں۔ جی۔ گڑا تئی جند چنچو ماہیگ نام زان؟ ما تقریباً باز ماہیگ نام زاناں، ما چی من دریا دپے مردم ہم، ما سک باز ماہیگ نام زاناں۔ تو ہمشان تہا لہتے ماہیگ نام مارا گوشت کنے؟ انی مشہوریں ماہیگ جو گوادر مردم ورنتے گوریں، گدیریں، گلبتیں، سونامیں، تگلمیں، باز ماہیگ وڑیں۔ زیادہ مشہوریں ماہیگ سمجھو ہمیشہ ما ورنے۔ اے ماہیگ گوریں، شے اردو ءَ سرمائی گوشاں، اے گلبتیں، اے کنکاوڑیں، اے اسپیتیں تگلمیں، اور اے پدا گلبتیں جو مزنین نا، اے پتریں آلاڑی بھی شوشاں، اے سونامیں، اور اے کند ماہیگیں۔ اچھا، اے بھی ہمیں ماہیگاں، کلی شاید تو کو اے زردمبے مانیں، گیشیں ماہیگیں، باقی ہما ماہیگاں جو ما نام گوشتاں، آ سارمیں۔ آ مشہوریں ماہیگے۔ کجام ماہیگے قیمت؟ اے قیمت تریں ماہیگے شیں۔ اچھا۔ جو مہنگا تریں اور وش تریں، ٹیسٹی ہیں، چہ زیادہ ڈنے مردم براں، نی ورلڈ کپ چلگیں، اودا سک روگیں ماہیگ۔ قطرہ۔ اے ماہیگانی سک اودا روگیں، ہمشکا اے سک مہنگیں۔ اے گوریں، چہ اردو اشیں سرمائی۔ مہنگا تریں، وش تریں، خوبصورت تریں ماہیگ ہمشیں۔ تئی جند ءَ گڑا کجام ماہیگ وش بی؟ مارا بھئی گور وش بی، گور وش ماہیگ گور۔ آئی ءَ بعد سورو مارا وش بی، گلبت مارا وش بی، سارم مارا مزنیں وش بی۔ انی ماہیگ مارا ہمے وش بیاں۔ او کدی تو دریا شتگ ئے، دریا وردی کتا؟ ہاں، ما دریا ءَ شکار ءَ شتگاں، انچو ما کار نہ کتا دریا ءِ توکا، ہشکی کار کتا، دریا ءِ توکا نہ کتا واجہ۔ یعنی کہ پکنک ءَ شتگ ئے تیابا تو ماہیگ کنڈی کتا؟ او، او، ہمے واسطہ ما شتگ پکنک منائیں۔ گڑا تو کجام ماہیگ کشتا کنڈی سرا؟ کدی ما سارم کشتا، کدی کمپو چک کشتا، کدی گلبتی چک کشتا، کدی چی زردم ما کشتا کسانیں، ہمے ماہیگ کشتگاں واجہ۔ انی گڑا کجام ماہیگ ءِ سیزنے کہ گیشتر شکار کنگ بیتیں؟ انی زیادہ گور، گور آرگ ءَ، گور ءِ سیزن ءَ، کند ءِ سیزن ءَ، مشکو ءَ، او گدیر ءَ۔ کند دو قسم ءَ کئیت، یکے ءَ زردمب ءَ، یکے سیاہ دمب ءَ۔ انی ہمے دوئیں ماہیگ ءِ شکار بئیگ ءَ، او گور ءِ شکار بئیگ ءَ، مشکو ءِ شکار بئیگ ءَ۔ انی سہب ءَ فی الحال ہمے ماہیگ آیگ ءَ، بیگہ ءَ بلکیں سور ماہیگ بھی کئے، پتر بھی کئے، کمپو بھی کئے۔ انی زیادہ ہمے ماہیگانی شکار بئیگ ءَ۔ او تو تئی ہیال ءَ چی اے ماہیگ ءِ کاربار انی شتریں یا نا ساریگیں وہدا شتر بیتا؟ ساری ءَ شتر بیتا۔ تئی ہیال ءَ چی مستریں وجہ چی ایں؟ کہ مستریں وجہ ہمیش کہ ماہیگ کم ایں۔ ساری ءَ جو آ ماہیگ اتکاں، نی آ ماہیگ نیایگ ءَ۔ انچیں ماہیگ ہستیں کہ مرچاں گوادر ءِ تیابا یعنی کہ شکار کنگ نہ بی؟ او۔ تئی ہیال ءَ کجام آں؟ انی گوانزے نیایگ ءَ، سوروے نیایگ ءَ، پالوارے نیایگ ءَ، او پڈنی نیایگ ءَ۔ واجہ، انی اے سیزن ءَ کجام ماہیگ گیشتر شکار کنگ بیتیں؟ شکار انی است مشکو، مشکو ماہیگ۔ انی مشکو سیزنی کہ گرگ بیتیں؟ او نزدیکا بھی کہتے ہیں ماہیگ زیادہ بھی مشکو، انی سیزنی ماہیگ مشکیں بھی، سیزن انی مشکو ہے گی۔ او تئی جند چنچو ماہیگ نام ءَ زان؟ ماہیگ ہرچ ماہیگ تو نام ءَ گر، مطلب ماہیگ درساں من زاناں، ماہیگ بگنداں من درساں نام ءَ زاناں۔ ہرچی کہ ظاہر بھی من چم بگندی تی من درساں پجا کراں، ناماں بھی زاناں نے۔ تو کجا ماہیگ ترا پسند ہے؟ منی جند ءَ چونایا اگاں بچارے منا گزی کبا سک باز دوست بیتیں۔ او تو اگاں گوشے کہ لہتے ماہیگ نام تو بگوش، من ہم ترا گوشاں۔ لہتے سیمیں، کوپروشیں، گدیریں، ٹنٹلیں، الولویں، گزی کبائیں، ہوریں، او اللہ ترا نیکی بداں لجریں۔ واجہ ترا کجام ماہیگ گیشتر وش بی؟ زردم۔ و تو ماہیگ نام چنچو زانے؟ تقریباً ہمچو ماہیگ نام زاناں، من ترا گوشانے۔ ہمشاں بگوش مارا۔ مستریں ماہیگ ہستیں دنیا توکا لیڑیں، آبرویں۔ و پاگاس مختلف نام، وروک، کولگری، او چیئیں تئی وروکیں کولگری ایں۔ نرمانی ایں، او تئی بارکالی ایں، پشکیں، مختلف نام انت۔ پاسار، پاسار ءِ چوناہا لبزی معنی انت کہ ہما جاگہ اودا تاجگیں ماہیگ بہا کنگ بیت و اے ہم ہما جاگہ انت کہ گوادر جیٹی و آدگہ دراہیں ماہیگ مارکیٹاں چہ ساری انت۔ اے در و دیوال کہ انوں چو ویران انت، چندے سال پیسر زندگی ءِ وتی مہربانیں کندگ ادا ریتکگ انت۔ ہر نیمگ ءَ چم شانک داتگ انت، زیبائیں دیم، زیبائیں کارست و زیبائیں گالاں ترا وش اتک کتگ۔ ناہدا، مرچی چی آورتگ؟ تاجگیں سوناماں، مشکواں، گوراں۔ ہمے وڑیں توار و یات منتگ انت بس۔ و پاسار ءَ تہنا بابا ءَ وتی ارد نہ پیتکگ انت۔ آ انگت ہمدا نشتگ و ماہیگ بہا کنت۔ بابا، سجہیں مردماں مارکیٹ پاسار یلہ کت ءُ شتگ انت۔ ہاں۔ تو تنی وھدے نشتگ ئے؟ ما یک شکر ایں، ما ٹیم پاس بیگ ایں۔ ما یک گل ماہیگ بائیگ ما بہا کنیں۔ گڑا مردم کائیں دا ماہیگ زیراں؟ آؤ، ماہیگ زیرگیں۔ مئے کرا آیگیں، گراک میرا کستے میں۔ اے کجام کجام ماہیگ انت کرا ایراں؟ اے گلبت اے۔ اے کنکاوڑا۔ گلبت ہم بہا کنیں 700 ءَ، ایشی ہم بہا کنیں 600 ءَ۔ بابا، تئی ہیالا ماہیگ ءِ کاروبار ساری ءَ شتر بیتا، انی شتر ایں؟ پیسرا شتر بیتا۔ انی آ وڑ نہیں، بلے پیسرا شتر ایں۔ انی اکا ماہیگ بہا نہ، پیسرا زیادہ ماہیگ بہا بیتا۔ انی ہمے ماہیگ کہ استاں، ساریا اے ماہیگ بیتگاں یا کوانی ماہیگ انی آگا نہ انت؟ لہتیں انچیں ماہیگ استاں۔ چو باز ماہیگ آئیگا نہ۔ آئیگا نہ۔ اناں۔ شن مستریں وجہ تئی ہیالا چی؟ مستریں وجہ ہمیش ایں ماہیگ کمی ایں، یکے پدا ٹولر مولر زیادہ لگ گئے۔ ماہیگ نسل ختم بیگ سلو سلو نا۔ باز ماہیگ سمجھو نیستاں۔